السلام علیکم دوستو، کیسے ہو؟ سب ٹھیک ٹھاک ہو؟ اج میں اتھے ویڈیو بنانا سا پیا اپنے مختلف، ظاہر ہے ویڈیو جس طرح میں بنانا ایز اٹ از، مطلب اپلوڈ کری چھوڑنا۔ اس واسطے کہ جس طرح نی چیز ہووے جینوئن اگر جائے نا، تو اس نا میں سمجھنا کہ زیادہ اثر ہونا چاہیے نا۔ تے میں ویڈیو بنانا سا پیا اس قانون قاعدے پر، یعنی کہ قانون کی کس طرح فالو کیتا جانا اتھے۔ سگنل وغیرہ نے حوالے نال، سگنل کھلے آ تساں نا تے تاں ہی جانا ہے، مطلب ویسے نہیں، پیدل بندیاں نے سگنل کھلے آ۔ تو اے ویڈیو بنانا سا پیا تاں ایک دوست ہے، اس کال کیتی ہے، وہ ایک واقعہ ایسا پیش آیا کہ اس نے پر میں سمجھنا بھئی تھوڑی جی گفتگو ہونی چاہینی ہے، تے تساں نی رائے گھننا چاہنا۔ ماڑا دوست ہے ایک راولا کوٹ نا، او پہلے اتھے ہونا سی اٹلی، اساں کٹھے ہونے ساں، تے ہن جناب او جرمنی شفٹ ہوئی گیا۔ تے او کشمیر گئے سی، تے اس آخر مطلب اساں نے گراں نا ایک لیڈر ہے، تے میں اس نے گھر گیا، دو کزن وی نال سن۔ تے میں اتھے دروازے پر مطلب بیل دتی ہے یا دروازہ بجایا، جو وی ہویا، اگوں جناب دروازے پر آیا نوکر۔ تے اس آخیا جی صاحب پچھنے ن، صاحب نہیں، صاحب نے صاحبزادے پچھنے ن بھئی، اے کیا کم ہے تے کون ہے، اپنا تعارف کراؤ۔ تے میں دسیا بھئی میں فلانا تے گراں نا نا، تے کوئی باہر نا نا، تے ملاقات کرنی ہے۔ تے او مڑی تے جناب نوکرے ہتھ اگے مڑی، فیر نوکرے نے پہلے پیغام آیا بھئی تساں کال کرو تے کال پر گل کرو، اس ویلے صاحب بزی ن، یعنی کہ صاحبزادہ صاحب، تے او بزی ن، تے اس واسطے اپنے کیا ناں اس نے پر جیڑی وی تساں گل بات کرنی ہے، او ہوئی جاسی فونے پر۔ تے تساں جاؤ جی، ٹائم کوئی نہیں، صاحب بزی۔ تے او پچھنا تساں اے سی، میں تے ویسے بڑی مذمت کیتی ہے اسی، میں یرا اے تے بہت مطلب زیادتی ہے۔ اگر کوئی سیاسی لیڈر کسے ورکر نے گھر جائے تے ورکر آخیا بھئی میں ذرا مصروف ہاں تے تساں فیر اچھو، تے کیا تساں تکلیف نہیں ہون لگی؟ عام آدمی ایک دوئے نے جائے تے کتنی تکلیف آلی گل ہے۔ تے اے ایک سیاسی لیڈر نا بیٹا کس طرح کری سکنا؟ تے او اے جیڑے سیاسی ورکر ہیں نا، اساں نے حلقے نے، انہاں کولوں میں اے رائے گھننا چاہنا وا کہ بھئی سیاسی لیڈراں نے صاحبزادے یا سیاسی لیڈر اس طرح کرن تے اچھی بات ہے؟ اے مہربانی تساں نی رائے نی ضرورت ہے، اس واسطے ہے کہ ماڑا دوست ہے جیڑا او بڑی مطلب جیڑا ہے نا ذہنی تشدد ہویا ایک قسم نا اس پر۔ تے او ایسی کیفیت وچ ہے کہ مطلب میں ہے یرا کوئی نہیں، ایسی بات ہونی رہنی ہے۔ تے سیاسی لیڈر جیڑے ہونے انہاں کی جواب بندہ دے ہی نہ سیاسی حوالے نال، انہاں کی وی پتہ لگسی وے کوئی بندہ اگے کھلتے آ۔ تے اس واسطے انہاں نے کوئی حل ہوئی جاسی، لیکن چل عام لوکاں کولوں رائے تے گھنی ہے نا بھئی کیا ہے، عام لوکاں نی رائے کیا ہے اس نے بارے چ۔ تے ہن تساں نی رائے مکی درکار ہے، تے فیر میں اپنے دوست کی حوصلہ افزائی وی دیساں، تے اس کی جیڑا نا میں اپنے تساں نی رائے نے متعلق آگاہ وی کرساں۔ ویسے تے فیس بک فرینڈ ہے ماڑا، او جلے ویڈیو تکسی تے اسی پتہ لگی جاسی بھئی اے ماڑے بارے چ ہی بنائی اس۔ تے اگے او کمنٹ وغیرہ ریڈ وی کرسی۔ تے تساں دوستاں نی، تساں لوکاں نی، سیاسی ورکراں نی رائے درکار ہے، مہربانی کری تے اس پر رائے دیو۔ تے انشاءاللہ فیر گپ شپ ہوسی۔ اپنا تے اپنیاں نا، خاص کری تے بالکل اپنیاں نا بہت خیال رکھو۔ تے اے گراں آلے جیڑے ہونے نا سیاسی لیڈراں واسطے اے کہ او وی اپنے ہونے نے، اس واسطے انہاں نا خیال رکھو تے اللہ سوہنے نے حوالے۔